دیکھ لو مزیدار اور سرپرائز۔ اور اس ویڈیو کو دیکھنے کا آئے گا مزہ۔ اے وی نواں سواں بندہ ہے۔ اے میکوں آہدے اڄ دا ولاگ دا انٹرو میں کریندا۔ میں آکھیا چلو ٹھیک ہے سئیں، تہاݙا آکھا منیندے ہیں۔ انہاں آہدا پئے بھئی اڄ دی مزیدار ویڈیو ݙیکھݨ کیتے جلدی جلدی کر کے سارے چینل کوں سبسکرائب۔ ول کرنے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ السلام علیکم، میں محمد مدثر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی جگر۔ جنہاں جنہاں میرا یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر کے سبسکرائب۔ ویڈیو ݙیکھݨ کیتے سارے نال جڑے رہوائے، کیونکہ یار اڄ سارے گھر آندے پئے مہمان، تہاکوں میں مہمان نال ہی ملوینا۔ تے ݙوجھی ڳالھ ہے تہاکوں میں اے ݙساواں چا کہ بھئی ساݙا ولاگ بݨاوݨ دا تہاکوں پتہ ہے مقصد پتہ وی کیا ہوندے؟ ساݙا ولاگ بݨاوݨ دا مقصد ہوندے تہاکوں انٹرٹینمنٹ کرݨا، یعنی کہ کافی سارے غماں اچ ٻیٹھے ہوندے، او ساݙا ولاگ ݙیہدن، ساݙا ولاگ ݙیکھ تے انہاں کوں سکون ملدے۔ تہاکوں انٹرٹینمنٹ کرݨا ہے، اے ݙوجھی ڳالھ ہے۔ تے اپݨی لائف یعنی کہ اپݨی زندگی دے بارے تہاکوں ݙساوݨا بھئی ایسے ایسے ماحول اچ لوک زندگی گزریندن، کتھوں آپ کوں پتہ ہی کائنی فی الحال۔ او چیزاں تہاکوں ݙساوݨیاں۔ ݙیہدے پئے فی الحال موٹر سائیکل ویندا پیا، تہاݙی محبت دے خاطر ولاگ بݨیندا وینا۔ ایݙوں ہتھ چھوڑ ݙینا، اساں تلے ڈھہہ سڳدا ہے، لیکن میں تہاݙی محبت دے خاطر ہتھ چھوڑ تے تہاکوں اشارہ کرینا، ایݙے ݙیکھو۔ تہاکوں اشارہ کرینا۔ ہݨ میں تہاکوں ݙسیندا پیاں، تہاکوں میں اپݨے یوٹیوب چینل سرائیکی جگر اتے او چیزاں ݙکھاوݨے جیڑھا تساں نہ اڄ تک ݙٹھے ہوسن تے شاید تہاکوں نہ ہی اتنا پتہ ہوسی کہ تہاکوں اپݨی زندگی دے متعلق کیڑھے ݙکھ وغیرہ ہوندن، خوشی ہوندی ہے، تہاکوں سارا کجھ میں تہاݙے نال شیئر کرنا ویور۔ یعنی کہ تہاکوں او ماحول ݙکھاوݨے کتھے ہݨ وی لوک زندگی گزریندے پئن۔ آپاں تاں فی الحال خوش ہے، تہاکوں او ماحول ݙکھاوݨے کتھے ہݨ وی لوک زندگی گزریندے پئن۔ بھئی لوک کیویں سارے ولیج یعنی کہ گاؤں دے وچ کیویں زندگی گزریندے پئن، سارا کجھ تہاݙے نال شیئر کرنا۔ کیا حال ہے چاچا؟ سارا کجھ تہاݙے نال شیئر کرنا میں۔ تہاکوں ولیج یعنی کہ گاؤں وچ کیڑھے مسئلے مسائل ہوندن، کیڑھا ݙکھ سکھ، خوشی وغیرہ، غمی، او سارا گاؤں دے معاملات یعنی کہ گاؤں دے متعلق سارا کجھ میں تہاݙے نال شیئر کرنا ہے۔ توں تاں ہک تلے تھی بھائی دھی چودا۔ توں تاں میرے کنوں زیادہ اچا لڳدے، تھوڑی جیہی سر تلے کر بھائی۔ او یار میݙے اکثر پتہ نہیں کیا ہے، پچھوں والا زیادہ اچا تھیا ٻیٹھے، اڳلوں کیا بھائی اڳوں ٻیٹھے بالکل تلے۔ یار اور سݨا کوئی نویں تازی، ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ میں یار تہاݙے نال اتنی محبت کرینا، میں تہاکوں ہر او چیز شیئر کرینا، کیڑھی پرسنل ہووے نہ ہووے، میں تہاݙے نال ہر چیز شیئر کرینا۔ یار تساں یقین منیسو، کیڑھے میرے ریگولر ویور ہن، میرے ویڈیو ݙیہدن، انہاں کوں میرے ہر مسئلے دا پتہ ہے، کیڑھا مسئلہ ہووے میں ویڈیو ضرور شیئر کرینا۔ کیونکہ میں تاں میری لائف دے متعلق، گاؤں دے متعلق کوئی ڳالھ ہووے میرے ویوراں کوں پتہ ہووݨی چاہیدی۔ ہر ڳالھ تہاݙے نال میں شیئر کراں، لیکن تساں محبتاں نہیں ونڈیندے، مرضی ہے یار تہاݙی۔ تے ݙوجھی ڳالھ ہے، تہاکوں پتہ ہے میں غریب بندہ ہاں، سائیکل لوا لوا تے تھک ڳیا، نہ کوئی لائک وغیرہ آندے پئے، نہ ویوز پئے آندے پئے۔ یار تساں کوئی سپورٹ کرو، تہاکوں پتہ ہے اڄ کل غریب بندے کیتے پیسے، یعنی کہ سائیکل لواوݨا تے پیسے دا ٻہوں ہی معاملات خراب ہوندے۔ تے یار تساں میکوں امید ہے کہ ہݨ تساں میکوں سپورٹ کریسو۔ سوچیندے ہوسو بھئی موٹر سائیکل کیوں بھڄائی ودے؟ اصل اچ اے پاݨی والی بوتل، ایݙے مسیت دا پاݨی بھرݨا ہئی۔ سارے گاؤں وچ ہی مسیت ہے، لیکن تہاکوں پتہ ہے اݙے میں پڑھدا ہوناں نماز، او مسیت توں پاݨی بھرݨا ہئی، کݙے دوبارہ یعنی کہ میں نہ ونڄاں۔ تے ایں گاؤں دے نال ہک ٻئی ہے مسجد، اتھوں پاݨی بھرݨ ڳیا، نال میرے چھوہر اے ہی ڳئے محبوب۔ جیسا اتھوں پاݨی بھرا ہے، ہݨ آوݨ والے مہمان ملدے ہیں تھوڑی دیر بعد، مہمان آ ونڄن ول میں تہاکوں انہاں نال ملوینا۔ ویر پہنچ چکا گھر، مہماناں دا انتظار کرینا پیا۔ تے مٹھائی گھن آئے انہاں کیتے، تہاݙے بھرا دے منہ چوں ڳالھ کوں سمجھے کرو نا، منہ چوں پاݨی ڈھانے تے میں کہیا چلو رس گلہ کھا گھناں ہک ادھ۔ کیڑھا کھاؤں، کیڑھا کھاؤں یار؟ اے پتیسا، جموں رس گلہ، ایݙوں برفی پئی ہے، برفی کھا گھندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھاوݨے دا آ ونڄو۔ دیر نہ کرو، کھاوݨے دا ہݨ آ ونڄو۔ ول موقع ہے۔ مہماناں دا انتظار کرینے کہ مہمان A few moments later. فیر کافی ویٹ کرݨ توں بعد مہمان وغیرہ آ ڳئے، مہمان آ ڳئے تے تھوڑا جیہا مسئلہ ہے، میں تاں واسطے ویڈیو نہیں بݨا سڳدا۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے، جلدی جلدی کر کے میرے چینل کوں سبسکرائب۔ ہݨ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔